Bonjour à vous. شباب اللي متبعين معايا لي سيونس de thermodynamique S1 MIP MIP C les étudiants de l'FST ou les étudiants de la faculté de sciences كنت خليت لكم واحد devoir على الكالكول ديال لي ديريفي بارسيال واحد l'exercice عطيتكم فيه باللي P fois le volume V moins B égale à R, la constante des gaz, fois la température T, fois l'exponentielle moins A sur R fois T fois V. A et B et R, ce sont des constantes. Donc, avant de faire la correction de cet exercice, كما قلت لكم بعد P, la pression غتعتبروا بحال هو la variable X اللي كنا خدمنا عليه, V, le volume, variable Y, V et T, variable Z. On fait les dérivés partiels كما وريتكم في la séance de révision اللي عملنا البارح جوجل ميت. سي بون. اول حاجه خصني نفكركم بكالك رègle على اللوغ. ديجا شفتوا اون بكالوريا كو log de A fois B égale à log de A plus log de B. C'est bon. Et aussi log de l'exponentielle de x égale à x. C'est bon. Et aussi log de f de x prime égale à f prime de x sur f de x. Donc, quelques rappels. Donc, avant de faire les dérivés partiels, كنحب انكم تعملوا هو انكم تدخلوا على هذه لا ريلاسيون هذه الفونكسيون هذه اللي عندي هنايا تدخلوا عليها باللوغ. سي بون. دونك اللوغ دو بي فوا لوغ دو في موان بي اللوغ ديال البرودوي غتجيك هي اللوغ دو كوا غتجيك اللوغ دو بي بلس log de V moins B parce que هذا كيسكري sous forme ديال البرودوي. اللوغ ديال هذا نكتبوا لك البرودوي R fois T. log de R fois T هو log de R plus log de T plus log de l'exponentielle. اشنو قلنا log de l'exponentielle هو tout ce qui est à l'intérieur de l'exponentielle اللي هي moins avec le signe moins A sur RT fois V. C'est ça, c'est votre équation. دابا غنعلمكم كيفاش غنعملوا حنايا لا ديريفي بعدا. فكركم شي شويه بلا ديريفي. دونك سي بون. كنتو شفتوا باللي باغ اكزومبل عندكم واحد لا فونكسيون كيما غتكون باغ اكزومبل اف دو اكس بريم ديالها راه هي قلت لكم كيما البارح هي دي دو اف سور دي دو اكس. دونك لا ديفيرونسيال ديال هاد لا فونكسيون هادي دي دو اف ديفيرونسيال ديالها ندخل على كتسمى ديفيرونسيال هي المشتقه لا ديريفي فوا دي دو اكس. سي بون. هاد لا ريلاسيون هادي اي اوسي اللوغ بعدا اللوغ راه كنا دوينا عليه. دونك فاش غنقول لك باغ اكزومبل log de P نعمل لها بريم يعني لا ديريفي ديال يعني هي الديريفي دو log de P par rapport à P. C'est bon. Égal à quoi هادي؟ Égal à 1 sur P. Ah, donc d de log de P égale à dP sur P. وقس على ذلك d de log de x égale à d de x sur x. C'est bon. دابا هاد l'équation اللي عندي هنا log de P plus log de V moins B plus log de R plus log de T moins A sur RTV. Il y a deux variables. Il faut faire attention. Ici, vous avez deux variables. عندكم متغيرين. غنجي غندخل عليها بالديفيرونسيال. سي بون. ها هي ليكواسيون اللي عندي P عندي log de P plus log de V moins B égale log de R plus log de T. C'est bon. Moins A sur R fois T fois V. غندخل عليها بالديفيرونسيال هنا. اشنو هي الديفيرونسيال ديال log de P هو d de P sur P plus اشنو هي الديفيرونسيال ديال هذه هي d de V moins B sur V moins B. باينه d ديال هذه sur V ديفيرونسيال. ايغا اشنو هي الديفيرونسيال ديال log de R R راه كونستون دي غاز بارفي. عندنا d de R sur R d de R راه زيرو راه كونستون. لا تمبيراتور قلت لك راه فاريابل بحال غتقول دي زد هي دي دو تي سور تي. هنايا حدي راسك
هنا في هذه لابارتي بالضبط حدي راسك اشنو كنت قلت لكم على لي ديريفي. قلت لكم باللي باغ اكزومبل البارح في لا سيونس البارح كنت قلت لكم باللي باغ اكزومبل الا عندك 1 sur x prime راهي moins 1 sur x au carré. C'est bon. Donc la différentielle ديال 1 sur x انا كنكتب بالحمر هنايا هي moins d de x sur x au carré. Vous avez ici deux variables. عندك la différentielle على p ولا la différentielle على v. نبدا ب p. نبدا عندي t pardon عندي t و r. نبدا على t. اشنا هي moins a dt sur rt au carré fois v. اعتبرت باللي في كونستونت عملت لها ديريفي على التي بوحدها بوحديتها. هي لا ديفيرونسيال قلت لكم لا ديفيرونسيال ديالها هي موان ديال اكس سور اكس او كاري اللي كيلعب الدور ديال اكس اللي فاريابل هنا هو التي والسي. نمشي لفي موان ا دي في وشنو هي لا ديريفي هي ار تي فوا في او كاري. انا هنايا دابا رجعت لفي هو اللي فاريابل وما ننساش الموا اللي هنا لو موان افيك لو موان صافي بلوس لو موان افيك لو موان صافي بلوس. Donc, le différentiel d'IL est على هذا الشكل d de p sur p plus la différentielle d'IL v moins p هي d de v moins d de p b راه constante تبقى لك d de v بحال الاشتقاق هو la dérivée égale d de t sur t le moins avec le moins ça fait plus a dt sur r fois t au carré fois v. C'est bon, plus a dv la dérivée على v r fois t fois v au carré. عملت لا ديريفي على v. اللي عنده شي كيسيون في هاد كيفاش عملنا لهادي خليه ليا في لي كومونتير. هذا فيديو مسجل ماشي حصه مباشره في جوجل ميت. سي بون. اشنو غنعملو دابا الا طلبت منك لي ديريفي اشنو غتعمل؟ الا طلبت منك لي ديريفي بارسيال باغ اكزومبل اشنو طلبت منكم؟ قلت لكم حسبوا لي باغ اكزومبل la dérivée partielle de v par rapport à quoi? Par rapport à t. Est-ce que c'est dit v variable, t variable, donc p égale à une constante. Donc on dit p égale à une constante. d de p égale à quoi? Égale à 0. On regarde l'équation on appelle d de p égale à 0. d de p sur p égale à 0 plus d de v sur v moins b égale à d de t sur t, c'est bon, plus a d de t sur r t au carré fois v plus a fois dv sur r t v au carré. جيت غير هاد ليكواسيون وعوضتها ب دي بي ايغال 0 لحقاش كنحسب هاد لا ديريفي ا كونديسيون كو بي ايغال كونستون. اشنو غتعطينا هاد ليكواسيون هادي؟ جمع الاطراف غتجيك دي في غتجيك 1 sur v moins b هادي ديها للطرف الاخر هاد لو تيرم الاخر le membre de l'équation, on dit que moins A sur RTV au carré, le tout fois dv, factorise dv, égale à 1 sur t, c'est bon, plus A sur R, t au carré fois v, le tout fois dt. Il est calculé à condition que p égale constante, l'équation d'IL. Donc, je me barre Anna, il a la dérivée de v, la dérivée de v par rapport à t à p constant. اللي هي d de v sur dt à p constant. من هذه l'équation شنو غتخرجوا؟ هي هذه هي 1 sur t هي 1 sur t plus a sur rt au carré fois v, c'est bon. Sur 1 v moins b moins a sur rt v au carré. صافي راه هاد d de v فوا هذا d de v فوا هذا وهذا فوا هذا. دونك هذه كلها ما هي إلا la dérivée de v par rapport à t p constante. C'est bon. نرجع للإيكواسيون ديالي. اشنا هي الإيكواسيون ديالي اللي عندي الشباب؟ الإيكواسيون اللي عندي دابا هاني لقيت هذه la dérivée de v par rapport à t. إلا طلبت منكم شي ديفيرونسيال أخرى la dérivée de v par rapport à p constante. غنعاود نرجع نكتب الإيكواسيون ديالي أنا الإيكواسيون ديفيرونسيال اللي لقيت. دونك سي بون الإيكواسيون ديفيرونسيال اللي لقيت أنا اشنا هي؟ d de p sur p plus d de v sur v moins b égale à d de t sur t plus a
dt sur r t au carré fois v, c'est bon, plus a dv sur rt fois v au carré. D'abord, je vais vous demander le calcul de la dérivée partielle de v par rapport à p à t constant. Ah, donc, t égale à une constante, ça veut dire que dt égale à 0. Ah, on a l'équation dt égale à 0. On va dp sur p plus dv sur v moins b. Ah, dt égale à 0, dt égale à 0, plus a dv sur rt fois v au carré. اشنو غتجيني؟ جمع لي دي بي بوحدهم ولي دي في بوحدهم، غتجيك دي بي سور بي ايغال A sur R TV au carré, moins le terme هذا moins 1 sur V moins B le tout fois dV. Donc, je vais la dérivée de V par rapport à P. La dérivée de V par rapport à P, bien sûr, à T constant, égale dV sur dP à T égale un constant, qui est égal 1 sur P sur A sur RT fois V au carré moins 1 sur V moins B. هذا فوا هذا وهذا فوا هذا، ما هي إلا لا ديريفي اللي كنطلب منكم أنا. سي بون. دابا إلا بغيت باغ إكزومبل لا ديريفي الأخرى، لا ديريفي دو بي باغابوغ ا تي في كونستونت، بقى لي في اللي نعملو كونستونت. نرجع ليكواسيون اللي لقيتها ديفيرونسيال الأولى لقيتهم وندير فيها في إيكال كونستونت، لقيت في ليكواسيون ديالي. المهم اللي ما كانش متبع معنا لو كور او ديبار ما غيفهمش والو في هذا الشيء هذا، خصو يرجع لو كور اللي عملنا، لي سيونس اللي عملنا كلهم باش يفهم هذا لو كالكول هذا دي تي سور تي بلس ا دي تي سور ار تي او كاري فوا في بلس ا دي في سور ار تي فوا في او كاري. انا طلبت منكم باغ اكزومبل لا ديريفي دو بي، طلبت منكم باغ اكزومبل لا ديريفي بارسيال دو بي بارابور ا تي ا في كونستانت. Donc v égale à une constante, ça veut dire que dv égale à 0. نرجع l'équation ديالي dp sur p غتبقى dv à 0 égale à dt sur t plus a dt sur r t au carré fois v. Ah, dv égale à 0. Donc l'équation ديالك ها هي دي اللي هي dp sur p égale à 1 sur t plus a sur rt au carré fois v fois d de t. Donc qu'est-ce que je vais faire? Donc je veux la dérivée de p par rapport à t avec constante, il y a dp sur dt avec constante, qui est égal à quoi? Il y a p, il y a la pression p fois 1 sur t plus a sur r t au carré fois v. دونك هذا هو الدوفوار اللي كنت طالب منكم انا. بالنسبه للشباب اللي ما كانوش متبعين معنا في لي سيونس دو ريفيزيون، راه كانوا لي سيونس دانتروداكسيون جينيرال على لا تيرموديناميك. بالنسبه للجروب ان شاء الله غنصيفطو لكم في الجروب واتساب ديالنا الاخر، غنصيفط لكم هاد لا كوريكسيون هذا بيان ديتايي سو فورم بي دي اف، ومازال نعطيكم دوطخ اكزيرسيس افير. Bon courage à vous.